Welcome, welcome. بڑی بچت والی کم ہے۔ ہاں، ٻہوں بچت والا کم ہے۔ کھیل لڳسن نا کھیلاں۔ ہاں، ݙو ترے کھیلاں۔ فاصلے تے لڳسن۔ السلام علیکم جی، اڄ دا ولاگ کریندے ہیں وت سٹارٹ۔ لاہور ول آئے ہیں، بکھر آ ڳئے ہیں ہݨ وت۔ تے اپݨے علاقے چ اپڑ چکے ہیں، اتھاں ساکوں کم پسند نہیں آیا۔ تے ہݨ علاقے تہاکوں علاقے والے بندیاں the reaction ݙکھائیندے ہیں بھئی ساݙے نال کے ہے۔ ݙیہدے ہیں وت اڳاں ونڄ کے اساں تے تہاکوں ݙکھائیندے ہیں۔ ہاں سر، تہاݙی کمی آئی۔ بہت غلط حالات تھے، میں پھل پٹ گھدا۔ پٹ، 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 پھل پٹ۔ لیکن جئیں گلاب دے پھل آندے نے، پیلے نہ پٹݨے۔ نہیں، میں آکھا سرمے والے چل ویسے۔ حال چل ویسے۔ چل ویسے۔ حال فیصل آباد ودے۔ بھائی جانے تھوڑے نے پچھا وال۔ حال فیصل آباد ودے۔ جی آؤ جی، welcome, welcome, welcome. Welcome sir. بس مہربانی سر جی، کیویں حال ہے؟ مہربانی، مہربانی۔ چشم سے حال ہے۔ کیویں حال ہے؟ کیویں؟ حاجی صاحب، کیا حال ہے؟ اللہ دا شکر۔ حاجی صاحب، تو حال ٹور کیویں رہی حاجی صاحب؟ زبردست۔ زبردست۔ مار تو سارے کیتے 6 سال لا آئے ہیں، تھوڑا بہت۔ واہ جی واہ۔ حال فیصل آباد ودے۔ پورا ہفتہ لا آئے۔ اچھا، واہ حاجی صاحب، واہ، اللہ سب سوہݨی صحت ݙیوے۔ حاجی صاحب، اڄ منہ تو جی، حاجی صاحب تو کش کھاندے رہے وے جی۔ حاجی صاحب، حاجی صاحب۔ کھاندے ہر سے ٹھیک رہے۔ ٹھیک رہے وے۔ حاجی صاحب، منہ تھوڑا بڑا کوڑا تھیا ودے۔ منہ بس اوویں وت تک پتہ ہے۔ حاجی صاحب، ٻیا کاروبار شروع کریندے پہلے، مشورہ تیرے کول گھننے ہیں۔ اچھا، خیر ہووے بھائی۔ صبر کرو۔ اے ٻیا کیمرے والا مار۔ ہاں، چل، چل یار، مشورہ ݙے، ݙے۔ ہاں۔ کاروبار ایہو ہے بھائی، سبزی لینے ہیں۔ کتھاں؟ اے جیڑھے ساݙے ݙو کیارے ویلے پئے۔ سبزی اپݨی وہیندے وے۔ ہاں، میں یعنی کہ، یعنی واہ، اے ٹھیک ڳالھ ہے۔ پاݨی تہاݙا سولر والا مفت ہے۔ ہاں، ہے۔ ایویں ڳالھ ہے، زمین ہی ویلی پئی ہے۔ ہاں، بڑی بچت والی کم ہے۔ ہاں، ٻہوں بچت والا کم ہے۔ ہے کہ نہیں؟ بالکل۔ تو آ تاں ہݨ نواں کاروبار شروع کریندے پئن تے انہاں دا ولاگ اڄ میں بݨیندا وداں۔ اڳوں ماحول چیک کرو، ماشاءاللہ خوبصورت۔ کیویں ٹپسی؟ اے سدھا ٹپسی۔ چاہ پکا، بڑی چاہ پکا، پی۔ سولر دا پاݨی۔ ایہ چھا ہے، ٻہوں قسم وݙی چھا ہے۔ ٻہوں زبردست چھا ہے۔ اتھاں سب یکی اے چھا ساری واہ۔ اے ساری واہ ہے۔ ہاں۔ ساری ٻہوں ٹھیک ہے۔ میں تو تجویز ݙیندا۔ میݙی منو تاں اتنی نہ واہ، ساری ٻہوں ٹھیک ہے بھیڑے۔ آ یا تو ولاگ میں بݨیندا وداں۔ اے تو سبزی واہو چا۔ او ݙو کیارے پتے واہو چا۔ ہاں، اے ڳالھ ٹھیک۔ ہاں۔ ہاں، اے ٹھیک ہے۔ آپ کھاسو تاں صحیح، ٻیا نہیں۔ ہاں۔ آپ کھاسو، بڑا وکدے ہن۔ تے وکدے کہیں؟ وکدے ہن۔ وکدے ہن۔ ہاں۔ تو دکان تے ویچ بندہ۔ وکسن نہ وکسن تاں آپ کھاسو۔ گھر کھوائے۔ ہاں۔ ہک کم کرو۔ اے کیارا لا ݙیو بھنڈیاں دا۔ ہاں۔ اے ٻئی نکی سکی سبزی۔ او جیڑھا کیارا نہیں پیا، ہاں۔ اوندے کدو ساڑ ݙیو۔ او کیونکہ کدواں دا بیج پتہ کتنا، چوڑی ترائے لائناں لڳدیاں ہن کدواں دیاں۔ ہاں، کدو تاں کھیل لڳسن نا کھیلاں۔ ہاں، ݙو ترائے کھیلاں۔ فاصلے تے لڳسن۔ کدو وݙا وی دھڑسی۔ اتنا تے ہک کھیل بݨسی کم از کم نا۔ ایندے ݙو یا ترائے کھیلاں بݨن۔ بس۔ ہک کیارے دے وچ ترائے۔ اے ݙو کراں تے ہک کھیل بݨنی ہے۔ ݙو کھیلاں کیارے بݨسن۔ ہاں۔ وݙا کدو مچھرسی ہے تاں۔ تے کدو کیونکہ جھا کھلی ہے۔ اے جھا ریتلی، ݙو نہیں۔ ڳالھ ریتلی جھا۔ ترائے کھیلاں لاوݨی چاہیدی ہن۔ ہاں۔ ترائے۔ چلو ترائے چلائے سن۔ ہاں، ترائے اتھاں لاویں نا، تے اسی ݙو لڳسن۔ ہاں۔ وݙا وی آئی پی ماحول بݨ۔ پنج کھیلاں بݨ ویسن نا۔ پتہ کتنا دا بیج لڳسی کدواں دا؟ کتنا دا؟ وݙا پہاڑ پٹا ڳیا نا کدواں دا، 500 دا بیج لڳسی۔ ہاں۔ کیونکہ کھیلاں ہی نہیں۔ ہاں۔ اے اوہی وݙیاں وݙیاں۔ ہائی بریڈ انہاں کوں آکھسو۔ بیج گھندے پئے ہیں۔ ہاں۔ سبزی جیڑھا بیج گھنݨا میں تاں نال ڄلساں۔ ہاں۔ میں ہک تاں اپݨا بیج گھنݨے، ہاں۔ میں اتھوں بیج گھنݨا جی۔ اے دوستو چیک کرو، ڄݨے چھٹے ودن۔ فی الحال گھر ویندے ہیں، پچھدے ہیں، ݙیکھاں بھئی جھا ویلی پئی تاں کش وہاوݨی تاں نہیں، اگر وہاوݨی نے تاں وت تاں سبزی کونا وہیسوں، جو جھا ویلی پئی تاں وت سبزی تاں وہیسوں اساں۔ جیڑھے جیندے والے ہیں تو دعا منگو۔ ہاں، اے کتے کتھاں مردے؟ کتھاں مردے ہیں، بٹ ٹینشن کیوں گھننا؟ کوکڑے دے پترے اساں گئے مزدوری کرݨ۔ جیڑھا پچھے نا، ہے نا؟ میں تاں پورا فرق ہے۔ اندروں لاہور ہو اساں۔ ہاں، میں کو آکھا رہے 24,000 تنخواہ ہے، بڑا وی آئی پی کم ہے۔ 8 گھنٹے ڈیوٹی ہے، جیلے اوئے اساں گھر والے آندے ہیں۔ بندے تو کیا کرے دی ہے؟ سانوں تاں بندے ہݨ کھاندے۔ جی دوستو، دکان تے اپڑ چکے ہیں، نظام ساݙا نہیں بݨا، کیونکہ جیڑھی اساں سبزی لاوݨی ہئی، او زمین ویلی کونی، اتھاں گھاہ واہوݨا ہے۔ تے پتے شتے، او ساکوں زمین نہیں ملی۔ فی الحال اڳاں واتی ڳولیندے ودے ہیں، کوئی لبھسی تاں وت تہاکوں اڳلے ولاگ وچ اوندے بارے ݙسیسوں۔ تے اڄ دے ولاگ دا کریندے اتھے اینڈ، تساں عوام the reaction ݙیکھ گھدا ہے۔ کوئی مزید بندہ آسی تاں وت ٻیا ولاگ وچ اللہ خیر کرے۔ تے ہݨ اڄ دے ولاگ دا اتھے اینڈ کریندے ہیں۔ اللہ حافظ۔